السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخه الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت دنگل قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيد ولي الله مدبور قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവർ, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹദറത്തിലേക്ക് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഫാത്തിഹ എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളൊക്കെ പരിഗണിച്ച് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിനെല്ലാം ഇസ്ലാം സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക്, അതുപോലെ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, മക്കൾ അനാരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെയും മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. എല്ലാ തടസ്സങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. നിങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടൊക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് മുത്തുനബിയുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന ആയുസ്, സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് എല്ലാം ഉപയോഗിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ 100 സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിച്ച ആളുകളാണ് ഇവിടെ ഇരിക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ശാരീരികമായി മാനസികമായി അനുഭവിക്കുന്ന എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. മരണവാർത്ത അറിയിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണപ്പെട്ട അവരുടെയൊക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇവിടെ ഖബറിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ശാരീരികമായ പല വിഷമങ്ങളും അനുഭവിക്കുന്നവർ പങ്കെടുക്കുന്ന കൂട്ടത്തിലുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ശാരീരിക ഡിസ്ക് കംപ്ലൈന്റ് അതുപോലെ മറ്റു ഒരുപാട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ വേദനകളും മാറ്റി സ്വലാത്തിന്റെ പങ്കെടുക്കുക ശിഫാ എന്നിട്ട് ആമീൻ. 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ഹറമിൻ്റെ അടുത്തുള്ള ജന്നത്തുൽ മുഅല്ലൻ്റെ അടുത്തുള്ള പള്ളിയാണ് മസ്ജിദ് ജിന്നറുണ്ട്. അതായത് ജന്നത്തുൽ മുഅല്ലയിലേക്ക് കടക്കുന്ന വഴി ഉണ്ടല്ലോ അവിടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا
محمد وعلى سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞ് അല്ലാഹു നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാ വിഷമങ്ങളും റബ്ബേ നീ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. ശാരീരികമായ മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നൽകണ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളും വേദനകളും എല്ലാം നീക്കി റാഹത്ത് സന്തോഷം നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم നാനൂറ് സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾക്കും മുഅ്മിനാത്തുകൾക്കും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ബിസിനസ്സിൽ കച്ചവടത്തിൽ എല്ലാ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈർ ബറക്കത്തെല്ലാം ഏറ്റി തരുമാറാകട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനത്തെ 100 സ്വലാത്ത് അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. എല്ലാവരും സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്നത് കഴിഞ്ഞിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് 100 തഹ്ലീൽ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് വേണ്ടിയിട്ട് നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നായി കിട്ടാൻ വേണ്ടി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്നൊക്കെ ആ ഒരു കലിമത്ത് ചൊല്ലി മരിക്കാനൊക്കെ നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് 100 തഹ്ലീൽ ചൊല്ലണം. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, സപ്പോർട്ട് ചെയ്യുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ലൈക്ക് ചെയ്യുന്നവരും ഷെയർ ചെയ്യുന്നവരും സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവരും ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നവരും പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്നവരും എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അർഹമായ പ്രതിഫലം ഈ ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم آله وصحبه وصل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله ثم الحمد لله. الحمد لله. അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ഹബീബായ മുത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് പൂർണ്ണമായി പൂർത്തീകരിച്ച് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് വേണ്ടിയിട്ട് നമ്മുടെ മരണസമയം നന്നായി കിട്ടാൻ വേണ്ടി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കാൻ നിയ്യത്ത് വെച്ച് ഇൻഷാ അല്ലാഹ് 100 തഹ്ലീൽ ചൊല്ലി ചെറിയ ദുആയും കഴിഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് പിരിഞ്ഞു പോകാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എല്ലാ ഹലാല മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ജദ്ദിദു ഈമാനകും വനവ്വിറു ഖുലൂബകും ബിഖൗലി لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
الله لا إله إلا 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 الله. الله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. റഹ്മാനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഖുർആനുകള് സ്വലാത്തുകള് തഹ്ലീലുകള് എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല് സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീകളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയതിനെ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ, മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ, മരണവാർത്ത അറിയിച്ചവരുണ്ട്. ഉപ്പാന്റെ ആണ്ടിന്റെ ദിവസമാണെന്ന്, ഉമ്മയുടെ ആണ്ടിന്റെ ദിവസമാണ്, ആങ്ങളയുടെ ആണ്ടിന്റെ ദിവസമാണെന്നൊക്കെ പറഞ്ഞറിയിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹ് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷമാക്കണ റഹ്മാനേ, ഖബർ നീ വിശാലമാക്കണ റഹ്മാനേ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണ റഹ്മാനേ, സ്വർഗീയമായ സുഖ സൗകര്യങ്ങളൊക്കെ ഖബറിൽ നൽകണ റഹ്മാനേ. എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാം നീ പുറത്തു മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം റബ്ബേ ഈ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനേ. അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഈ ലോകത്തോട് വിട പറയുന്ന സമയം, മരണം ഹൈറാകുന്ന സമയത്ത് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ്
ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ, ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കാഫിറായി ചത്തുപോകുന്ന തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്. അല്ലാഹുവേ രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. എല്ലാ രോഗങ്ങളും നീ നോർമലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന സഹോദര സഹോദരിമാരിലെ പലവരും രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരിൽ പലവരും വിഷമിക്കുന്നവരുണ്ട്. ശരീരത്തിന്റെ വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. തലവേദന കൊണ്ട്, കൈമുട്ട് വേദന കൊണ്ട്, ഡിസ്കിന് കംപ്ലൈന്റ് ഉള്ളവര്, ഊരവേദന പറഞ്ഞവർ, അങ്ങനെ ശാരീരികമായ സ്വസ്ഥകൾ പറഞ്ഞവര് റബ്ബേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ക്യാൻസറാണ് മാറ്റിവെക്കാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാ രോഗങ്ങളും നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ അല്ലാഹ് രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ ആരൊക്കെ രോഗികളുണ്ടോ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബദരീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ശിഫാ നൽകണേ റഹ്മാനെ. ചെയ്തു കൂട്ടിയ തെറ്റുകൾ കാരണം റബ്ബേ വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഒരുപാട് ആളുകൾ വല്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് ക്യാൻസർ കൊണ്ട്, അതുപോലെ ട്യൂമറിന് കംപ്ലൈന്റ് ഉള്ളവര്, രക്തത്തില് പ്രശ്നമുള്ളവര്, ഒരുപാട് വേദന സഹിച്ചുകൊണ്ട് കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് വേദനകളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കൊരാൾക്കു നീ ക്യാൻസർ നൽകല്ല റഹ്മാനെ. കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങൾ നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. പരിപൂർണ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ചെയ്തു പോയ പാപങ്ങൾ കാരണം വലിയ പരീക്ഷണങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഈമാൻ നിലർത്തി തരണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന പ്രവർത്തനങ്ങൾ തൊട്ട്, ചിന്തകളെ തൊട്ട്, വാക്കുകളെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാത്ത് രക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ തെറ്റു അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെറുതും വലുതുമായി ഒട്ടനവധി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്. പാപങ്ങൾ കാരണം ഹൃദയം കറുത്തുപോയവരാണ്. പടച്ചവനെ സ്വലാത്തിന്റെയും അദ്കാറുകളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇനി ഞങ്ങളുടെ ആയുസ് എത്രയുണ്ടെങ്കിലും അല്ലാഹ് ജീവിക്കുന്ന കാലം എല്ലാ തെറ്റുകളിൽ നിന്നും മാറി നിൽക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മനസ്സ് നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാൻ, തൃപ്തികരമായ സിയാറത്ത്, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. മദീനയിൽ എത്തിക്കണേ റഹ്മാനെ. എത്രയോ ഉമ്മമാര്, എത്രയോ ഉപ്പമാര്, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര് പല രീതിക്കും പറഞ്ഞവരുണ്ട്. ആ മദീനയിലൊന്നെത്താൻ, ആ മദീനയാണ് എന്റെ എല്ലാം, ആ മദീനയാണ് എന്റെ അഭയം, എന്റെ പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം മദീനയാണ്. ആ മദീനയിലെത്താൻ വേണ്ടി ഒരുപാട് പേര് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹ് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ഉമ്മമാരെ, ഉപ്പമാര്, സഹോദര സഹോദരിമാർ, അല്ലാഹ് സ്വലാത്തിന് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് മജ്ലിസിൽ ഇരിക്കുന്ന എല്ലാവരെയും റബ്ബേ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഈ പരിശുദ്ധമായ മക്കത്തിൽ മുകറമയിൽ വന്ന്
സ്വർഗം പ്രതിഫലമായി ലഭിക്കുന്ന ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഈ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനേ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഞങ്ങളെ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ നീ ഒന്ന് കാണിച്ചു തരണേ റഹ്മാനേ. ഹബീബിനെ കാണാൻ എന്തെല്ലാം വഴികളുണ്ടോ അതെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനേ. നീ തുറന്നു തരണേ റഹ്മാനേ. എന്ത് തെറ്റുകൾ കാരണമാണ് ഹബീബിനെ കാണാൻ ഞങ്ങൾക്ക് തടസ്സമുള്ളതെങ്കിൽ അല്ലാഹുവേ തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ മനസ്സ് നൽകണേ റഹ്മാനേ. നന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനേ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. ഞങ്ങൾ ഈ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ, അദ്കാറുകൾ, തഹ്ലീലുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. വലിച്ചെറിയുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തല്ല റഹ്മാനേ. നിന്റെ അരികിൽ വരുമ്പോ നീ സ്വീകരിക്കുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അല്ലാഹു നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനേ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. ദുസ്വഭാവങ്ങളിൽ നിന്ന്, ദുഷ്പ്രവർത്തികളിൽ നിന്ന്, ദുശ്ചിന്തകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഹൃദയം നീ ഖുർആനിന്റെ വെളിച്ചം കൊണ്ട്, ഈമാനിന്റെ പ്രകാശം കൊണ്ട് നീ നിറക്കണേ റഹ്മാനേ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. മക്കളെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. കുടുംബജീവിതം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. ജീവിതം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. സ്വലാത്ത് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനേ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, വിവാഹം കഴിഞ്ഞ് ഒരുപാട് വർഷങ്ങളായിട്ട് ഒരു കുഞ്ഞിക്കാല് പോലും കാണാതെ വിഷമം പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹ് നല്ല ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ദിവസവും 1000-ൽ കൂടുതൽ സലാത്ത് ചെല്ലുന്ന ഒരു സഹോദരൻ, അല്ലാഹുവേ മക്കളുണ്ടാവാൻ നേർച്ചയാക്കി ചൊല്ലിയതിന്റെ പ്രതിഫലമായി അല്ലാഹുവേ ഭാര്യമാണെന്ന് അറിയിച്ചിട്ടുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വലിഹായ മക്കളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. സുഖപ്രസവം നീ നൽകണേ റഹ്മാനേ. ഗർഭിണികളായ സഹോദരിമാരല്ലാ സുഖപ്രസവം നീ നൽകണേ റഹ്മാനേ. പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ശാരീരിക വൈകല്യമുള്ള മക്കളെ നീ നൽകല്ലേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ സംസാരിക്കാത്ത കുട്ടികളുണ്ട്. അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ സംസാരം നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സംസാരിക്കാനുള്ള കഴിവ് നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ മക്കളെ കാര്യത്തിൽ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞ മാതാപിതാക്കളുണ്ട്. പ്രവാസികളാണ്, മക്കള് നാട്ടിലാണ്, ഒഴിവിയച്ചു പോകുമോ എന്ന പേടിയാണ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ കൊണ്ട് നേരായ മാർഗം നീ തെരഞ്ഞു കൊടുക്കണേ റഹ്മാനേ. എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും, എല്ലാ ഷർറുകളിൽ നിന്നൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെയും ഞങ്ങൾ ഭാര്യ, മക്കള്, സുഹൃത്തുക്കള്, ബന്ധുമിത്രാദികള്, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് അല്ലാഹുവേ നേരായ വഴിയിലൂടെ, നേരായ പാതയിലൂടെ നടക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനേ. നല്ല നല്ല മാർഗങ്ങൾ ഞങ്ങളിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. നീ ഇഷ്ടപ്പെടുന്ന വഴിയിലൂടെ ജീവിക്കാൻ തൗഫീഖേകണേ അല്ലാഹ്. മറ്റുള്ളതിനൊക്കെ നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനേ. പടച്ചവനെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. സാഹിരീങ്ങളുടെ സിഹ്റിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനേ. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനേ. മറ്റുള്ളവരുടെ കണ്ണേറിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാൻ. ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്. സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ ഒരൊറ്റ മജ്‌ലിസ് പോലും മുടങ്ങാതെ പല മജ്‌ലിസിലും പങ്കെടുക്കുന്ന ഉമ്മമാരുണ്ട്, സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവടക്ക മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്, ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. അല്ലാഹുവേ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും
മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സകലമായ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തുമെല്ലാം നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും മക്കളില്, ഭാര്യ മക്കൾ, മാതാപിതാക്കൾ, സുഹൃത്തുക്കളിൽ, ബിസിനസ്സില്, കച്ചവടത്തില്, സർവ്വ മേഖല റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജോലിയില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞ് പ്രവാസ ലോകത്തിരിക്കുന്നവരുണ്ട്. 2 മാസമായി 3 മാസത്തിലധികമായി ഒരു ജോലിയും ശരിയാവാതെ പ്രയാസപ്പെടുന്നവരെല്ലാം ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഒരുപാട് സഹോദരിമാർ റബ്ബേ വീട്ടിനുള്ളിൽ നിന്ന് വീട്ടിനകത്ത് ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് നീ ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ചെറിയ ബിസിനസ് ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹു ഖൈറുള്ളതൊക്കെ നീ ബറക്കത്ത് നീ ഏറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടങ്ങൾ നീ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. വേദനകൾക്ക് നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനെ. മാറാവിധി രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ മുസീബത്തുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. വാഹന അപകടങ്ങളിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. റോഡിൽ ചിന്നിച്ചിതറി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കിടയിൽ സ്നേഹവും ഐക്യവും സമാധാനവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് ഖൈറായ ഇണകളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ 30, 40, 42, 38 വയസ്സായ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് വിവാഹം ശരിയാവാതെ പ്രയാസപ്പെടുന്നവരെ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇവിടൊക്കെ പ്രശ്നം പ്രയാസങ്ങൾ നീ തീർത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു കടങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശമ്പളം പോലും മാസങ്ങളായി ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട്. അല്ലാഹ് ഇവിടൊക്കെ കഫീലും ആർക്ക് നല്ല ബുദ്ധി കൊടുത്ത് അവർക്ക് ശമ്പളങ്ങളൊക്കെ കൊടുക്കാനുള്ള നല്ല മനസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. നാട്ടിൽ പോകാൻ കഴിയാതെ പ്രവാസ ലോകത്ത് നിൽക്കുന്നവരുണ്ട്. കുടുംബത്തിലെ പ്രശ്നം, കടങ്ങൾ കാരണം മറ്റു സാമ്പത്തിക പ്രയാസങ്ങളെ കൊണ്ട് പോകാൻ കഴിയാതെ പടച്ചവനെ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി കുടുംബത്തിലെത്താൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. വീടില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വർഷങ്ങളോളം 10, 20, 25 വർഷമായിട്ട് വാടക വീടിൽ കഴിയുന്നവരുണ്ട്. പടച്ചവനെ ഖൈറായ ഒരു വീടിനുള്ള വഴികളെല്ലാം നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറായ എല്ലാം നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. 32 വയസ്സുള്ള പടച്ചവനെ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതുപോലെ ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരും ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും സപ്പോർട്ട് ചെയ്തവരും മറ്റുള്ളവർക്ക് ആത്മാർത്ഥമായി പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആഖിറത്തിലേക്ക് ഉപകരിക്കുന്ന വലിയ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മുടെ ഈ ചെറിയ മജ്‌ലിസും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ഹദ്ദാദ് റാത്തീബും മുറുദയും മരിച്ചിട്ടില്ലെങ്കിൽ പ്രയാസങ്ങളൊന്നുമില്ലെങ്കിൽ സാധാരണ ഉണ്ടാകുന്നത് പോലെ ഇൻഷാ അല്ലാഹ് സൗദി സമയം 9 മണിക്ക് ഉണ്ടാകും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് ആമീൻ ആമീൻ. വിവാഹം ശരിയാവാത്ത ആരെ പറഞ്ഞല്ലോ, ചെറിയൊരു പണിയുടെ സൂറത്തുൽ ഫീൽ ടിക്ടോക്കിലുണ്ട്, യൂട്യൂബിൻ്റെ വീഡിയോസ് ഇട്ടിട്ടുണ്ട്. പ്രാവശ്യമാണെങ്കിൽ കാണാം. 7 ദിവസം 41 പ്രാവശ്യം ചെയ്യേണ്ട രൂപം അവിടെ പറഞ്ഞിട്ടുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്.